ኤርትራው ድራማ ዘሐለፈ ጌጋታትን ህውኽ ውሳነን ጉጉ ግብረ መልስን ድሑር ባህልን ምስ ሕሉፍ ታሪኽን ተመክሮን ምስ ማሕበራውን ፖለቲካውን ቁጠባውን ስርዓታት ተደማሚሩን ተጎዳዲሉን ነቲ ኣሉታዊ ናይ ህይወት ሒሳብ ሚዛን ማለት ባላንስ ሽት የቕርበልካ ነቲ ሕማቕ ዘመን ከኣ ጎቲት የምጻልካ ብግዜ ጥልያን ህዝቢ ብሓይሊ ይኹን ብድልየቱ እናተኸትበ ንሊብያ ክኸይድ ከሎ ኣብቲ ምድረ በዳ ሲረናይካ ኣውያት ዘይብሉ ሞት ዝጠዓሚ ኤርትራውያን ኣሽሓት እዮም ኣብቲ ግዜ እቲ በብሓደ ሰብ ሓደ ይበሃል ነይሩ እታ ነቶም ካብ ሞት ዘምለጡ ዓሸኽር ካብ ምፅዋዕ ናብ ኣስመራ እቶም ጾም ዝነበረት ጸላም ባቡር ግን ንገለ ወለዲ ሓዘን ተሰኪማ እያ ናብቲ ፎረብያ ዝበሃል ዝነበረ መናሃርያ ባቡር እትኣቱ ዝነበረት ሽዑ ከኣዩ ባቡር መፀት ትክ ተኸዲና ጓሎ ቦኺ ትበክደን ኢና ዝበሃል ዝነበረ ቅድሚኡ እውን ዘበን ኣካሒዳ ዝበሃል ዓብዪ ናይ ጥሜት ዓመታት ነይሩ እዚ ግን ሰብ ዘምፅኦ መከራ ዘይኮነስ ተፈጥሮ ዘምፅኦ ኩነታት እዩ ነይሩ ምናልባት ብገለ ሸነኻቱ ናይ ሰብ ኣስተዋፅኦ ነይርዎ ክኸውን ይኽእል እዩ ግን ብዓውሎማዊ መንገዲ እንተዘይኮይኑ ኣፍካ መሊእኻ እትውንጅሎ ፍሉይ ኣካል ክህሉ ኣይክእልን ብጥንቲ እውን ኣብዚ ኸባቢና ኣርዌ እተባህለ ገበል ይገዝእ ነይሩ ዝበሃል ኣፈ ታሪኽ ኣሎ ኣብ ዓመት ሓንቲ ዝበልዓ ጐርዞ እንተዘየምጻእካሉ ኣየምብረካን እዩ በዝን ክንዲ ዝንከኣዩ ብዘበነ ገበል ዝሃበካ ተቐበል እተባህለ ግን ከኣ ተመን እኮ ተዛሪብ እዩ ክፍእ ውዒለ ክፍእ እንተሓደርኩ ካብ ሰብ ኣይከፍእን እየ ብምባል ኣማሪሩ ከምዚ ኽብል ከሎ ኸኣ ግዝኣተ ሰብ ካብ ግዝኣተ ተመን ከም ዝኸፍእ ክሕብረና ስለ ዝደለየ እዩ እዚ ኣብ ሃገርና ዘሎ ስርዓት ስለ ዝተረኣየ ድኾን ይኸውን ከምዚ ኽብል ዝተገደደ ኣስታት 500 ዓመት ይገብር ድማ ብጭካንኡ መወዳድርቲ ዘይነበሮ ናይ ቱርክ መግዛእቲ ኣሕሊፍና ኢና ኣቦታትና ንዝኾነ ግፍዓ ምሕደራ ግዝኣት ቱርኪ ብምባል እዮም ዝገልጽዎ ምናልባት ድሕሪ ቁርብ ዓመታት እታ ግዝኣት ቱርኪ እትበሃል ሓረግ ናብ ግዝኣት ህግደፍ እትብል ሓረግ እትልወጥ ዶ ትኸውን እቲ ውሩይ እንግሊዛዊ ተቐናያይ ዊልያም ሼክስፒር ዓለም መድረኽያ ሰባት ከኣ ተዋሳእታ እዮም ይብል ኩልና ኣብዚ ሓጻር ዕድሜና ተዋሳእቲ ኢና ገሌና ንሒደት ደቓይቕ ምስ ተዋሳእና ቅድሚ መጋረጃ ምዕፃው ካብቲ መድረኽ ነልግስ ገሌና ድማ ክሳዕቲ መጋረጃ ዝወርድ ንጸንሕ ናይ ዓለምና ተዋስኦ ግን ተዓዛባይ የብሉን ኩሉ ተዋሳኢ እዩ ብሓጺሩ እቲ መድረኽን እቲ ዕዱም ኮፍ ዝብለሉ ቦታን ኩሉ መድረኽ እዩ ምናልባት ተዓዛቢ ክህሉ ይኽእል ይኸውን ግን ንሱ እውን ኣብቲ ሓፈሻዊ መድረኽ ስለ ዘሎ ተዋሳኢ ኻብ ምዃን ኣይሓልፍን እዩ ኣብዚ ዓለም ኤርትራውያን ዝዋስእሉ ድራማ ይካየድ ኣሎ እቲ ኣብ ውሽጥን ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ዘሎ ኤርትራዊ ኣብ ተዋስኦ ተሳታፊ እዩ ናይ ዝኣሰቃቕን ግፍዓውን ብደም ዝጠልቅየን ድራማ ቀንዲ ተዋሳእቲ ኣባላት ናይቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እዮም እቲ ነቲ ተዋስኦ ዝፀሓፎ ባዕሉ እቲ ውልቀ መላኺ እዩ ስክሪፕት ዘዳልዉ ድማ ጀነራላትን ናይ ጸጥታ ሓለፍትን ካድረታትን እዮም ክፉእ ዘመን ኣርኪቡና ግን ከኣ ክንሓልፎ ዘለና መድረኽ እዩ ኣርእስቲ ናይቲ ድራማ ኤርትራ ናበይ ዝብል እዩ እቲ መጋረጃ ኣብ ስሳታት እዩ ዝኽፈት ቀዳማይ ግብሪ ቀዳማይ ምርኢት እቲ ውልቀ መላኺ ነቶም ሰዓብቱ መሪሕዎም ኣብቲ መድረኽ ይኣቱ እቲ ድራማ ይቕጽል ሓርነታዊ ቓልሲ ይጅመር ህዝቢ ናብ ዓውደ ኩናት ይውሕዝ ጸላኢ ኣረሜናዊ ግፍዕታት ይፍጽም ዓድታትን ቁሸታትን ይነድድ መርየት ይጉህር ውግእ ሓድሕድ ይዝለል ሚግ ኣንቶኖቭ ናፓልም ጋዝ ከበባ ሳሕል እምብያለ ሰው ጥይት ኣጉርሰው ሽዕብ ጽንዓት ህዝቢ ኣይተሓለል ይቃለስ ማርያም ጉንበት ዓፋኝ ወደ ገባ ኣፍ ዓበት ስርሒት ፈንቅል ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ብድሆን ተጸዋርነትን ይረአ ውፍያትን ጀጋኑን ይቖስሉን ይስውኡን ኣብ መጠረሽታ ጸላኢ ካብ መሬት ኤርትራ ተሰኒፉ ይስጎግ ናጽነት ይእወጅ ህዝቢ ደረስ ዘይብሉ ሓጐሱ ይገልጽ መጋረጃ ይዕጾ መጋረጃ ይኽፈት ቀዳማይ ግብሪ ካልኣይ ምርኢት
اتول كملخي نتم سعبتو مريحوم ابت مدرخي اتو اتول كملخي قرب التغير يمثل بزوح زر الشنان زاتنة مرحي اكي منفسو ابكا يدؤو ينصبارقيو اتوم سعبتو دما نايمشكن كم مبال بحريات زر ايزولو يمثلو بزوحات بزعوتوم اميدا دربيوم يمتيوم اتزبي حاف بمبال يتاقع قال سبات قن حشوخ شوخ يبلو حجتها تاقع اللخن دحار قن كتبخي عيخن يبلو اتول كملاخي نتوم سعبتو نتقبير وزن برا اسائلاتن شارتن باستراتن ابتمن دا كلتفوه يئزز كوامو دما يقبار ناي سنغافور اسائل ناي كتر ناي دوباي ناي ليبيا وزته ببحدي يزرقح من اسيات بانديرا انام بلبلو تسري عم بعاب حبن انام الرشوي حلفو بدحرزي بولك املاخن سعبتون ناي معبالن بروبوغاندان مزموري زمار هزبية تاقع انستي اللي بلا قلت اقعيتن اللي تانقن كاب كسادن العليو مقار الجاي عصام كال اي قبري قدام اي مرئيت مقار الجاي خفت ولك املاخي نعشخرو نتا اسائلاتن چارتن اوريدوم كقداد دوون كند دوون اب كند ادما نايساوان كبابيان اسائلن كلطفي ازز لخلخ بحالتي سعبتو نزن مقبار قزي واسدون هزبي قليو تيحم تيحم يبل قليو يتاقع انست دما اللي بلا قل خبتم اب تياتر زلو سبات قوام قوام زبل دمت يسمعو عشهرو الكاملاخي نزم السمعو لبوم يملق قالي أم قن نتهز بيب مدقاف عراء السوم ينقنقو والكاملاخي كابت مدرخ كودب كودب النابلة نقزئي واتس مدار الجاي عصام سالساي قبري كاداماي مرئيت كاب هزبي فاتس أم فيسكان كرمح محن يسمع حدا خابتوم عشهرو عب كدمت زي تخفت مدار الجاي دويلو حنساب تعقصنا دك شرا يبل سأرفن زلفان ني حالفتن كادرتاتن حلاقاتيو سأني حدما زحقو سينا بمبال بغبر برزدنت كل من اسينا بساواخ ورد يعدام اللو زبل دبولا زخونا حبريتا يسندو مقار الجاي عطو مقار الجاي خفات قرب سأني حولك املاخي عبت مدرخي عطو كابتو ما قديمو مسؤوز نبرو سعبتو حجي اللون زوم حجي مسؤوز اللون ما مبزحتو ام نايوتها الدر كدان زلبسي ام قال السبات كابتو تياتر سلاحيلوم كواتو يجمرو ابتو منادق مدرخ نايبرخاتاتن تانكتاتن سئلتات دوبات زرئي كارتاتات يزرقح كابن نابن ودب حبرات هاقرات تيلقراماتن دبداب بيتاتن يمتصني اللاخن نفرت تطلعي لعلت تياتري برا ولك املاخي يعقرقر دمسي بومباتاتي سمع كحداتي شتتن الله يبل ولك املاخي مأسارن مدقوانن يكايد بزحة سباتنة تياتر قريفوم يوطو ات دراما اموديو ات موطا يقصل مقارجا يعطو سالساي قبرن مود اتامر ايتن مقارجا اي كفتن هزبي بعقلي يصبه دمسي زقلابت بحري نايست حالو دمسي اويات مرد ام بخياتن دحر مقارجا قلت ام تامي سمع قويا قوان باسن كتر ايخن نزهاقر كم سومال جيرا انت زي قريفيا زبل نايتولك املاخ دمسي بدحر مقارجا يسمع هزبي بموقطع كم منابرو يلعال ابدق زنبرت عصاب دما يحوصو نبت مدرخ دما يوحز نت مقارجة حوي اتوالو نتو ما بقوز نبارو كلهم تواسأت دما يحزوم اسيرو دما اندقاي وطقم شعو كابت موغل حدمسي انبارتن عامتاتن ايرتراز عنوان نهزباز الساقين زواردن نأمرو من سياتا زبالشون اروي تتحيزيو زبل دمسي فنو اقاقين نايو ازو اكلي مرحي بجهم محارنا زبل دمسي كابتون مشكنكن زبلو نايت سرعات عبالاتي سمع ايبل ناندو ايبل ناندري زبل مزيك ادما كابتن اي تياتر موغلح دمسي هيك علاح صحفي اماني السهلة